Bhisa government boys high school new Saeedabad جي سينيئر سائنس ٽيچر گسٽا ضلعي مٽياري جي اليڪشن ڪميشن جي چيئرمين ۽ سينيئر صحافي اسد الله ميمڻ ايڊووڪيٽ ڪرم الله ميمڻ جي ڀاء سيف الله ميمڻ جي رٽائرمينٽ جي پروقار تقريب government boys high school new Saeedabad جي هال ۾ ٿي گذري. تقريب ۾ تعليم کاتي جي اعليٰ آفيسرن deputy director admin Hyderabad Rahmat Ullah Rind, district education officer Matiari Amir Bakhsh Sahito, اڳوڻو ايڊيشنل ڊائريڪٽر غلام قادر ڪاڪا، اڳوڻو D E O Matiari Rashid Ahmed Memon ۽ مختلف اسڪولن جي هيڊ ماسترن، سينيئر استادن ۽ گسٽا اڳواڻن سميت ٻين شرڪت ڪئي. ان موقعي تي تقريب ۾ اڳواڻن. پنهنجي خيالن جو اظهار ڪندي کيس بهترين لفظن جي ڀيٽا ڏئي ساراهيو. انهي موقعي تي هڪ پروقار لنچ جو اهتمام پڻ ڪيو ويو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.